إذا غادي نبداو بالسؤال الأول. On pose A égale 1 plus cosinus de pi sur 5 plus cosinus de 2 pi sur 5 حتى cosinus de 9 pi sur 5. Et B égale sinus ديال les mêmes angles. On considère le nombre complexe Z qui est égal à A plus IB. Alors le nombre complexe Z est égal à A. Donc on a des propositions. Bien sûr, l'objectif هو أنني نمشي نكالكولي le nombre Z. D'accord, عطيني A وعطيني B. D'accord. Donc il suffit de faire le calcul. Donc un Z il est égal à A plus IB. D'accord. Donc égal. Donc عندنا A هو هذا. Donc هو 1 plus cosinus ديال pi sur 5 plus cosinus ديال 2 pi sur 5 plus cosinus ديال 3 pi sur 5 etc. plus حتى plus cosinus ديال 9 pi sur 5. D'accord. Donc plus IB. Donc I fait de la somme هذا. Donc غادي نشر directement. Donc il y a I sinus pi sur 5 plus I sinus 2 pi sur 5 etc. Donc il y a هنا ندير plus I. Alors sinus ديال pi sur 5 plus I sinus ديال 2 pi sur 5 plus I sinus ديال 3 pi sur 5 plus حتى I sinus ديال 9 pi sur 5. Donc après, il suffit de faire la somme. D'accord. Il suffit de faire la somme باش نعرف Z شحال كيساوي. Donc la somme ديال هاد لي دو quantité. Donc غتعطيني هنايا 1 plus. Donc لاحظوا هنايا cosinus ديال pi sur 5 fois I sinus pi sur 5. Donc هاد la quantité هادي هاد la quantité. Donc هاد l'expression هذا cos pi sur 5 plus I sinus pi sur 5. Donc غادي نكتبو هنايا. Donc cos pi sur 5 plus I sinus pi sur 5. هذه لا بغيت ترد على شكل اكسبونسيال هي l'exponentielle de I pi sur 5. داكوغ. بيان سور علاش انا جو بونس انني نرد على شكل اكسبونسيال باش نحاول نكالكولي لا سوم. داكوغ. باسكو لا سوم بهذه الطريقه بلا فورم تريغونوميتريك صعيب عليا نكالكولي. داكوغ. دونك كندوز ليكسبونسيال باش نشوف واش نقدر نلقى ان سويت جيومتريك ولا اوتر شوز. داكوغ. دونك لاحظوا هنايا غتعطيني هاد ليكسبرسيون غيعطيني هو ليكسبونسيال ديال اي بي سور 5. داكوغ. بلس لا ميم شوز هنايا لاحظوا هاد ليكسبرسيون. دونك هنايا ندير كوس ديال 2 بي سور 5 بلس اي سينوس ديال 2 بي سور 5. دونك هنايا بلا ميم فاسون غتعطيني ليكسبونسيال ديال اي 2 بي سور 5. داكوغ. بلس la même chose 3 pi sur 5. Donc exponentielle i 3 pi sur 5 plus donc حتى 9 pi sur 5. Donc انا غتعطيني la même chose exponentielle i 9 pi sur 5. اذا égal. donc لاحظوا هنايا كتبان ليا بان هنايا راه c'est une somme ديال ان سويت جيومتريك. علاش؟ لحقاش هنا عندي à la puissance 2 هنا عندي à la puissance 3 اكسيتيرا حتى على بويسونس 9. دونك لاحظ هاد لي زيكسبونسيال نقدر نكتبهم على شكل 1 بلس اكسبونسيال اي بي سور 5 بلس اكسبونسيال اي بي سور 5 على بويسونس 2 بلس اكسبونسيال اي بي سور 5 على بويسونس 3. ومن هنا كتبان لي une somme ديال ان سويت جيومتريك. دونك اكسبونسيال اي بي سور 5 على بويسونس 9. D'accord. Donc c'est une suite géométrique. D'accord. La raison ديالها هي exponentielle i pi sur 5. إذا لاحظوا هنايا qu'est-ce qu'on va faire. Donc لاحظوا هنايا هاد ال 1 راه هو exponentielle i pi sur 5 à la puissance 0. D'accord. Donc jusqu'à 9. Donc هادي كيف ما قلنا راه l'équivalent ديال 1 plus q plus q au carré plus حتى ال plus q à la puissance 9. Hein. Donc c'est une somme ديال une suite géométrique de raison Q. Donc la somme عارفين احنا الفورمول ديال la somme هو U0. donc هي 1 fois
1 moins Q, Q هو exponentielle I pi sur 5, à la puissance le nombre de termes. Donc à la puissance le nombre de termes. Donc le nombre de termes اللي عندنا هنايا لاحظوا باللي هنا عندنا هذا à la puissance 1 jusqu'à 9 plus هاد ال 1. Donc عندنا 10 termes. D'accord? Sur 1 moins exponentielle I pi sur 5. Donc égal. Donc لاحظوا هنايا المقام ديالي هو 1 moins exponentielle I pi sur 5. لاحظوا هنا الفوق غتبقى لي 1 moins. Donc 10 fois pi sur 5. هي 2 pi. D'accord? Donc exponentielle I de pi. Ou exponentielle de pi, pardon, exponentielle I de pi, d'accord? Il y a 1. Donc, ça tenait 1 moins 1 sur 1 moins exponentielle I pi sur 5. Donc, on a la valeur 0. Donc, la valeur le nombre complexe z qui est égal à plus ib ou à 0. Ou la réponse correcte est la réponse A. D'abord, on choisit une deuxième méthode pour résoudre la question et calculer z اللي هو A plus IB. وهذه la méthode, il se base principalement sur la présentation ديال هاد les angles pi sur 5, 2 pi sur 5, 9 pi sur 5 sur un cercle trigonométrique. D'accord? ملي كنريبريزونتيهم sur un cercle trigonométrique كيبان ليا A شحال غيكون كيساوي و B شحال غيكون يساوي exactement. Donc là, je vais commencer par la présentation des angles. Donc là, j'ai séparé le cercle d'IALI de telle façon. On a pi sur 5. D'accord? On a 2 pi sur 5. On a 3 pi sur 5. Donc on a 4 pi sur 5. Donc on a 5 pi sur 5. Il y a pi. 6 pi sur 5. On a 7 pi sur 5. On a 8 pi sur 5. On a 9 pi sur 5. وهنا عندي 10 pi sur 5 اللي هي 2 pi واللي هي 2 pi واللي هي 0. d'accord. Donc l'idée شنو هي هو انني غنمشي نبغي نكالكولي A. donc لاحظوا A شحال كيساوي. donc 1 راه هو الكوس دو 0. donc في هذا لو كونتكست كوس ديال donc 1 هو كوس ديال 0 ولا هو الكوس ديال 2 pi comme vous voyez. donc cos 2 pi plus donc le cos ديال pi sur 5 plus cos de 3 pi sur 5, pardon, 2 pi sur 5, plus cos de 3 pi sur 5, plus cos de 4 pi sur 5. D'accord? Plus, alors, cos de 5 pi sur 5, plus cos de 6 pi sur 5, plus cos de 7 pi sur 5, plus cos de 8 pi sur 5, plus cos de 9 pi sur 5. D'accord? Donc, لاحظوا هذا هو لا سوم. دونك لاحظوا هنايا الملاحظه اللي غنديروا في لو سيركل تريغونوميتريك. لاحظوا هنا عندي بي سور 5. لونغل اوبوزي ديالها هي 6 بي سور 5. علاش؟ لان ما هي بي سور 5 بلس بي. داكوغ. دونك بي سور 5 لونغل qui correspond le pi sur 5 sur l'autre côté ديال لو سيركل تريغونوميتريك هو 6 بي سور 5. دونك هو هذا. دونك هذه هي لونغل الكوس ديال بي سور 5. هنا عندي الكوس ديال 6 بي سور 5. دونك لاحظوا لو كوس ديالهم كيفاش داير. دونك الا كان هذا الكوس ديالو باغ اكزومبل هو ا، الكوس ديال الاخر اش غيكون؟ اوبليغاتوارمون هو موان ا. داكور. لحقاش علاش؟ لان ما هذه الا كانت هي تيتا راه هذه هي بي بلس تيتا. داكور. دونك الكوس ديال تيتا راه هي موان الكوس ديال تيتا بلس بي. داكور. دونك الا كان الكوس ديال بي سور 5 هو ا، الكوس ديال 6 بي سور 5 غيكون موان ا. اي لا سوم ديال الكوس ديالهم غيكون هو 0. ا موان ا هو 0. دونك الا جمعت الكوس ديال بي سور 5 افيك لو كوس ديال 6 بي سور 5 غيعطيني هو 0. داكور. دونك هذه هي ليدي.
دونك إلا جمعنا هادو غيعطينا زيرو هنايا. داكوغ. ابخي غنشوفو 2 بي سور 5 و 7 بي سور 5. دونك لاحظوا هنايا 2 بي سور 5 لونغل اوبوزي ديالها ملي كنزيدو عليها بي راه هي 7 بي سور 5. دونك الكوسينوس ديالهم دو لا ميم فاصون. الا كانت هذا الكوس دياله هو بي، الاخر غيكون هو موان بي، ولا جمعتيهم غيعطوك زيرو. دونك الكوس ديال 2 بي سور 5 راه هو لوبوزي ديال الكوس ديال 7 بي سور 5، هي موان الكوس ديال 7 بي سور 5. ici on fait la somme ديالهم. داكوغ. لا somme ديالهم غيعطينا زيرو. بلس la même chose pour 3 pi sur 5 و 8 pi sur 5. لاحظوا 3 pi sur 5 et 8 pi sur 5 عندهم الكوس ديالهم اوبوزي. الكوس ديال وحده هي الموان ديال الكوس ديال الاخرى. دونك لا سوم ديالهم غيعطينا زيرو. بلس لا ميم شوز الكوس ديال 4 بي سور 5 و 9 بي سور 5. دونك لاحظوا هنايا 4 بي سور 5 il est là, 9 بي سور 5 il est là. داكوغ. دونك هي 9 بي سور 5 هي 4 بي سور 5 بلس بي. دونك لا سوم ديال الكوس ديالهم ايكال زيرو. داكوغ. اي دو ميم بور هاد لي دو زونغل. لاحظوا الكوس ديال 2 بي اش غادي يعطينا اللي هنايا هو 1، والكوس ديال 5 بي سور 5 هو موان 1. علاش؟ لان هو الكوس ديال بي، ولا الصوم ديالهم اللي جمعناهم غيعطينا هو زيرو. دونك اون بيان مونطري كو لا somme A كامل ايكال زيرو. داكوغ. دونك اون بيان مونطري بلي A ايكال زيرو. داكوغ. Et de la même façon, on pourra montrer que B égale à 0. علاش؟ حيت ملي غادي نرومبلاسيو هنايا الكوس بالسين، لاحظوا هنايا شنو عندي. الفرق ما بين لا سوم A و لا سوم B هو هاد لو 1. علاش هنا بان لو 1؟ لحقاش عندنا الكوس ديال 0. باغ كونطخ هنايا عندنا السين ديال 0، دونك غيكون هو 0. دونك سي با لا بين ما كتبوش لكم هنايا. وغادي نبداو السين ديال بي سور 5 بلس السين ديال 2 بي سور 5 اكسيتيرا. ولاحظوا دو لا ميم فاسون لا خدينا السين ديال بي سور 5 غادي يكون هنايا. داكوغ. لا سميتو مثلا هو ا بريم، هو السين ديال بي سور 5. داكوغ. بي سور 5 بلس بي اللي هي 6 بي سور 5، السين ديالها كيفاش غيكون؟ غيكون موان ديال هاد لا كونتيتي هادي ديال ا بريم. دونك غتكون موان ا بريم. De telle façon, انا la somme ديال sinus ديال pi sur 5 avec le sinus ديال 6 pi sur 5 sera égal à 0. D'accord? علاش؟ parce que le sinus ديال pi sur 5 راه هو moins le sinus pardon, le sinus ديال pi sur 5 راه هو moins le sinus ديال 6 pi sur 5. Donc de la même façon, on va réécrire b, d'accord, pour montrer que b égale à 0. إذن je calcule maintenant mon B. Donc mon B qui me donne sinus 0, pardon, sinus 0 plus sinus ديال pi sur 5 plus sinus ديال 2 pi sur 5 plus sinus ديال 3 pi sur 5 plus sinus de 4 pi sur 5. Donc après, غتعطينا sinus ديال 5 pi sur 5 plus sinus ديال 6 pi sur 5 plus sinus de 7 pi sur 5 plus sinus de 8 pi sur 5 plus sinus de 9 pi sur 5. Donc كيف ما قلنا، donc l'idée شنو هي؟ دان السينوس دو 0 هو 0، هذا ايكال 0، والسينوس ديال 5 بي سور 5 راه هي سينوس بي راه هي 0. داكور. دونك هادو ils sont égaux à 0. Maintenant, sinus ديال بي سور 5، sinus ديال بي سور 5 كيف ما قلنا راه هو موان sinus ديال 6 بي سور 5. دونك هاد لا somme ديال هاد لي دو زيكسبرسيون غيعطينا 0. داكور. بلس دونك بيان سور هنا عندنا 0 بلس sinus ديال 2 بي سور 5 sur plus 7 بي سور 5. دونك لاحظوا هنايا دو لا ميم فاسون 2 بي سور 5 ها هو. داكور. لونغل اوبوزي ديالها اللي زدنا عليها بي هي 7 بي سور 5. داكور. دونك لاحظوا السينوس ديالهم كيكون معاكسين. دونك سينوس ديال 2 بي سور 5 راه هو موان سينوس ديال 7 بي سور 5. دونك لا سوم ديال هاد لي دو زونغل غيعطينا 0 plus 0 plus 0 de la même façon, et on va montrer que B égale à 0. D'accord? Donc, qu'est-ce qu'on a montré maintenant? On a montré que A égale à 0 et
B égale à 0. Donc cela implique que Z qui est égal à A plus IB égale à 0. Et notre réponse correcte, c'est la réponse